ڪرين ڇو ٿو تون اڀمان پنهنجي من ۾، جپي وٺ تون شري رام پنهنجي من ۾. بندا ڪوڙي شان خاطر بابل کي ڇو ڀلائين ٿو؟ بندا ڪوڙي شان خاطر بابل کي ڇو ڀلائين ٿو؟ بندا ڪوڙي شان خاطر بابل کي ڇو ڀلائين ٿو؟ منش جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ منش جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو. تنهنجو هتي ڇا آهي؟ تنهنجو هتي ڪير آهي؟ مطلب جا ساٿي سڀ مطلب جو شهر آهي، مطلب جو شهر آهي، مطلب جو شهر آهي. گهر ٻار ڌن دولت سڀ هتي ڇڏيندي تون، خالي هٿڙا آيو آ، خالي هٿڙا ويندي تون، خالي هٿڙا ويندي تون، خالي هٿڙا ويندي تون. ايڏو تون مست آهين دنيا جي مستي ۾، پل پل وڃائين ٿو گناهن جي بستي ۾، گناهن جي بستي ۾، گناهن جي بستي. جيڪو تون ميڙي ٿو سڀ هتي ئي ڇڏڻو آ، ياد ڪري وٺجانءِ توکي به ته مرڻو آ، توکي به ته مرڻو آ، توکي به ته مرڻو آ. سڀ ڪجهه تون ڄاڻي ٿو پوءِ به نه سمجهين ٿو، دنيا جي غفلت ۾ نا سمجهه تون بڻجي ٿو، نا سمجهه تون بڻجي ٿو، نا سمجهه تون بڻجي ٿو. تون ٿو سمجهه دلبر هي دوست منهنجا يار آهن، سچ ٿو چوئين تنهنجي دولت سان ڪندا پيار آهن، دولت سان ڪندا پيار آهن، دولت سان ڪندا پيار آهن. آ شرڻ تون بابل جي تنهنجا دک مٽائيندو، تنهنجا دک مٽائيندو، تنهنجا دک مٽايو. هر غم هر مشڪل کان توکي هو بچائيندو، توکي هو بچائيندو، توکي هو بچائيندو. وٺ تون سمجهي، وٺ تون سمجهي ڳالهه اها ئي جي تون ڀلو چاهين ٿو، موهه مايا جي چڪر ۾ تون من کي ڇو رلائين ٿو؟ منش جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ منش جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو. ڇڏ تون هن زماني کي، هي جهان فاني آ، چار ڏينهن جي مهمان تنهنجي زندگاني آ، تنهنجي زندگاني آ، تنهنجي زندگاني آ. موت هن زماني کي. کي ڇا جو ڇا ڏيکايو آ، ڪيڏي وڏي هستين کي خاڪ ۾ ملايو آ. خاڪ ۾ ملايو آ، خاڪ ۾ ملايو آ. انهيءَ لاءِ چوائين ٿو خوب سوچي وٺ دل ۾، ڇو ڦاسائي ويٺو آهين جان پنهنجي مشڪل ۾. جان پنهنجي مشڪل ۾، جان پنهنجي مشڪل. جنهن کي تون سمجهين ٿو سڀ ئي منهنجا ساٿي آهن، مسڻ آ تنهنجي منزل ۽ اهي باراتي آهن. ۽ اهي براتي آهن، ۽ اهي براتي آهن. ڪائي کڻي تنهنجي کي مسڻ ۾ پڄائيندا، پنهنجي هٿن سان توکي ڪاٺين تي سمهائيندا. ڪاٺين تي سمهائيندا، ڪاٺين تي سمهائيندا. زال ٻار ڪٽنب سڄو هر ڪو پري ٿي ويندوئي، نام هڪڙو بابل جو انت سمي ڪم ايندوئي. انت سمي ڪم ايندوئي، انت سمي ڪم ايندوئي. جنهن کي تون جنم ڏنو اهو ئي باهه لڳائيندوئي. اهو ئي باهه لڳائيندوئي، اهو ئي باهه لڳائيندوئي. اوٽ وٽ تون بابل جي جيون ڀر نڀائيندوئي. جيون ڀر نڀائيندوئي، جيون ڀر نڀائيندوئي. گودڙي واري، گودڙي واري بابل اڳيان ڇو نه سر جهڪائين ٿو؟ سچائي جي راهه اها ڇو نه تون اپنائين ٿو؟ منشيه جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ منشيه جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو. جيڪي جيئندا ها پنهنجي شان شهرت تي، اڄ نه ڪوئي روئي ٿو ڏسي ان جي مورت کي. ڏسي ان جي مورت کي، ڏسي ان جي مورت کي. هر ڪوئي ڄاڻي ٿو موت سان ڪنهن جي ياري آ، اڄ منهنجي واري ته سڀاڻي تنهنجي واري آ. سڀاڻي تنهنجي واري آ، سڀاڻي تنهنجي واري آ. ڪر گناهه کان توبه پاڻ کي تون سمجهائي، ڪم تي ڇا ڀروسو آ بابل کي وٺ ريجهائي. بابل کي وٺ ريجهائي، وٺ ريجهائي. ڪر تون شيوا بابل در هي جهان تنهنجو آ، موت ڇا خدا خود بڻيو غلام تنهنجو آ. بڻيو غلام تنهنجو آ، بڻيو غلام تنهنجو آ. هڪ ڀيرو هن در سان پريت تون لڳائي ڏس، پنهنجي من ۾ بابل جي جوت تون جڳائي ڏس. جوت تون جڳائي ڏس، جوت تون جڳائي ڏس. گودڙي وارو بابل بابا هرداس رام آهي، جوت ساڳي روپ ساڳيو بابا گيلا رام آهي. بابا گيلا رام آهي، بابا گيلا رام آهي. گودڙي واري بابل جو مٺڙو سڀ کان نام آهي. مٺڙو سڀ کان نام آهي، مٺڙو سڀ کان نام آهي. انيل ٿوراني به بڻيو بام آهي. بابل جو غلام آهي، بابل جو غلام آهي. شام صبح، شام صبح ڇو نه پنهنجي رام کي ريجهائين ٿو؟ مست بڻي ميرا وانگر ڇو نه ڪرشن پائين ٿو؟ منشيه جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ منشيه جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو، وڃائين ٿو. بندا ڪوڙي شان خاطر بابل کي ڇو ڀلائين ٿو؟ بندا ڪوڙي شان خاطر بابل کي ڇو ڀلائين ٿو؟ منش جنم پنهنجو پيارا ائين ڇو وڃائين ٿو؟ منش جنم پنهنجو پيارا.